салом алейкум ҳамдорон азиз азони гурӯҳи ангур ва боғ имрӯзи 11 апрели соли 2024 мебошад ва ман қарор дорам дар деҳаи бағалаки шаҳри Ҳисор хонаи ҳоҷи Абдулло. Акаи Абдуллои мо ба парвариши кирми калифорнигӣ ва истеҳсоли биогумус машғул мебошад ва инчунин кам-кам қурбоққа парвариш мекунад. Мана бинед. Акаи қурбоққа французский ресторан дават мекунед. Дида да? О, ана дигаш пари рафт. Ана қурбоққа ди пари рафт. Ана. ин бачаш будасу. ин калон очаш. ё афавхоар. Ха хулоси гап ки قرباقام کنم خوری میبینن. آنایی کیرم پروری اکای عبدالله میدان کنید. آنام خمونه. این در حقیقت این کیرم ببینید غافسی کیرمشون رو ببینید چه بسیار شده است رفته است. اینو ببینید. همدوران عزیز کدامی نمیدوند باز تکرار میکنم همین کیرمی لای خوراک نیست مونان با کیرمی لای خوراک است. لیکن این کیرم رو کیرمی کالیفرنیایی میگن. آنا یکم جای این طرف میره. این کرم رو کرم کالیفرنیایی میگن. این کرم پروی مال رو میخورد، پروی گاو رو یا دیگر پرو و از این پرو 70% رو در بدن خودش صرف کرده، 30% رو 70% دیگرش رو از بدن خود استخراج میکند در نمودی پروی بیولوژی. همین وایدا اودی ناتورالنی این چی است برام دست کارتو همین یک کورکنید مونه دامنا چه میشود همین کارتوشکا مونه کارتوش کدودا پرورش کردم قسم دوم باور نکردم اینطور کارتوشکا میکنیم کنید کدوی 100 کیلو آوردگم کدوی 100 کیلو میشنونیم دایگان لبی بیاگوم میشنونه 100 کیلو نبره یک 70-80 کیلو کدوی چلو میکنیم دایگان بیاگوم میکنیم ها دایگان بیاگوم نتیجهش نشون میدیم همدیران عزیز من اینجا اکای عبدالله حکن کم ترک آوردگی بودن در اون وقت یک سال قدر بسیار شد چند متر کوادراتی شد اینجا 200 متر کوادراتی زیاد شده قریب 60 متر در روزی شاید 5 سوت زمینه همدیران عزیز بینید که اکای عبدالله از 10 متر کوادراتی سر کردگی بود این قدر بسیار کرد انا کرمی کالیفرنیایی رو استحصال بیوگوموس فروشی داره دکا کمتر حوض داره یک 3 تن ممکن میبره 3 تن چند پولی بفروشه 2.5 سومانی 2 سومانی 50 1 کیلوگرمش همدیران 42 کیلو هر لینچش تایر کردم او همین لینچو بیوگوموس است که خیلی هم تنی دیول بوده گیا همدیران عزیز منم مراجعت کنید با اکای عبدالله برای استحصال خریداری بیوگوموس من این لینچویی که اینجا میبینید 40 کیلو بیوگوموس هست 100 سومانی لینچش میشود من اینجا یک 3 تن داشته است همدیران عزیز در پناه خدا باشید باز همین بیوگوموس را وایش رو نشون تیم من به شما چی میگم قوتش رو در پرورش چیسناک استید آن اینکه میبینیم چیسناک تیرامو شنوندگی بودن کمتر بیوگوموس داده بودن بسیار نه ها که دیرتر شنونده بودن و ببینید بیوگوموس چخل قوه چیسناک رو با قوت کرده چیسناک رو چخل اوجش رو نقص کرده است همدیران عزیز دانسته مانید بیوگوموس یک از بهترین پروی هست پروی طبیعی که زمین رو شما رو سیروسیل میکند زمین شما رو احیا میکند زنده میکند از همه گونه زهرها توزه میکند میوه شما رو توزه میکند میوه شما رو با مزه میکند یا اینکه پامیدور و بودرینگ شما رو به جرم به کسلی پرورش کرده میتید این بیوگوموس است مرحمت خریداری کنید در پناه خدا باشید تلفن یک عبدالله رو میمونم